السلام علیکم شرمند چاروکاں، ہر جگہ سلامت بات ئے۔ من شمے کستر رحمت غلام۔ انچو شما سرپد ئے کہ ڈپٹی کمشنر بشیر احمد بڑیچ ءِ نیمگا چہ کیچ ءِ توکا یک ہفتگ والا وال پینٹنگ ءِ ابتدا بوتگ ات۔ مرچی اے وال پینٹنگ ءِ ہپتمی روچ ایں و کسے شما گندگ ءَ دیوالانی سرا ہما سادہ دیوال بوتگ کہ مردم آہانی چارگا بور بوتا۔ مرچی کہ استیں کہ تو کیچ ءِ ہر دیوالا بچار، آ یک ترا یک منظرے پیش داری، انچو کہ شما منی پشتا گندگ ءَ اے کہ استیں کہ تمپے کلات ایں۔ تمپے کلات ءَ اے یک سادیں دیوالے بوتا، مرچی تو ادا اوشتئے تمپے کلات ءِ منظرا تو آرام سرا سیل کنے و چارے۔ اور اے وڑیں کارا ما ڈپٹی کمشنر میجر بشیر احمد بڑیچ ءِ باز شکریہ ادا کنیں کہ کیچ ءِ توکا آرٹ ءَ زندگ داری۔ آرٹ چونہا وت یک بلائیں فیلڈے۔ و کہ استیں مئے کہ استیں راج ءِ توکا آرٹ ءَ را آ وڑا اہمیت دیگ بوگا نہ ایں، بلکیں باز مردم آرٹ ءِ جند ءَ نزان چی ہے، آئی اہمیت چی ہے۔ و کہ استیں اے وڑیں پروگرام بہ باں، اے وڑیں کہ استیں مراگش بہ باں، گڑا تانکہ مئے ہمے آؤکیں نسل یا کہ ہمے کہ مردم کہ استاں گڑا آرٹ ءِ بابت ءَ شری ءَ سرپد باں۔ درستاں چہ پیسر رحمت غلام تئی ما شکریہ ادا کنیں کہ تو کائے ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ چیزا ایکٹیویٹیاں ہائی لائٹ کنے۔ اول و ایشیں کہ فرسٹ ٹائم ما گندگا آں ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ نیمگا ڈپٹی کمشنر کیچ میجر بشیر احمد بڑیچ صاحب ءِ سربراہی ءَ اے وڑیں ایکٹیویٹی بوگا ایں، جو کہ ما سمجھیں یک سکیں شریں ایکٹیویٹی۔ اے ایشیں کہ یک آرٹ یک بلائیں فنے، ما بچاریں دیوارانی سرا مطلب آرٹ بوگا ایں، جو کہ یک مردمے کیت مصروف بی ڈفرنٹ ڈفرنٹ چیز بنائینگا آں، جو کہ یک سکیں شریں عملے۔ اور اے عملہ جو استی ما ضلعی انتظامیہ ءِ آئی ءَ چہ وت تعلق داریں اور ما اے چیزا اپریشیٹ کنیں اور امید کنیں کہ میجر بشیر احمد بڑیچ صاحب، آئی ءِ سربراہی ءَ اے وڑیں ایکٹیویٹی ہر وقت ءَ بایدیں ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ نیمگا بہ بی بایدیں۔ من شریف قاضی، یک آرٹسٹ ءَ، منی سیادی چہ بلیدہ ایں۔ و ادا ڈپٹی کمشنر واجہ بشیر احمد بڑیچ صاحب ءِ نیمگا یک وال پینٹنگ ایر کنگ بوتا ہفتگے، مرچی آخری، آئی آخری پروگرام ءِ سرٹیفکیٹ بہر و بانگ بوگا ایں۔ ادا مختلف کالج کہ بوتگاں، ہما کہ اسکولز کہ استاں، آنی ہما اسٹوڈنٹاں بہر زرتا و سینئریں ہوں آرٹسٹ ازمکار گون بوتگاں، چہ پنجگورا، گوادرا، بلیدہ، مند ءَ، دشت ءَ، و ماشاءاللہ ایشاں گیشتر کلچر ءِ سرا کار کتا۔ و ما ادا ڈگری کالج ءِ دیما کار کتا و مرچی آخری روچ بوتا، ادا ڈی صاحب ءِ دفتر ءِ نیمگا و پولیس لائن ءِ نیمگا ادا ما کار کتا، پینٹنگ کتا۔ و مئے ہمے واہگ حب ایں کہ انشاءاللہ کہ آؤکیں وہدا بھی ادا انچیں پروگرام، وال پینٹنگ برجا دارنگ بی یا کہ پینٹنگ ایگزیبیشن بہ بی۔ و ما کہ ہما کہ مردماں ما ہاں گوشیں کہ اسکولانی توکا گونڈوانا آرٹ یا پینٹنگ سکارینگ بہ بی۔ پرچا ما لوٹیں کہ ما وتی کلچر ءَ، ما آرٹسٹ ایں، ما وتی رنگ بروشانی ذریعہ وتی کلچر ءَ دیما برگ لوٹیں۔ او ما گوشیں کہ آرٹ پروموٹر بہ بی۔ پرچا مئے مہلوکات ءِ توکا تنیگا چوشیں سرپدی آرٹ ءِ بارہ نیست ایں۔ دیکھ کے ہے، صبح 8 بجے سے لے کے شام 4 بجے تک آپ لوگوں کی پارٹیسپیشن کو دیکھ کے لٹرلی مجھے بڑی خوشی ہوئی ہے۔ ایٹ لیسٹ مجھے ایک چیز کا بڑی خوشی ہے اس چیز کی کہ میری وجہ سے یا ڈسٹرکٹ ایڈمنسٹریشن کی وجہ سے، ہم سب کی وجہ سے آپ بچوں کو ایک اپرچونٹی ملی اپنے ہنر کو، اپنے فن کو اجاگر کرنے کا، اس کو ڈسپلے کرنے کا۔ یہ جو مینیفیسٹیشن ہے اس وال کی، یہ ساری کی ساری آپ لوگوں کے ذہنوں کی عکاسی ہے۔ اور جتنا پیارا آپ لوگ سوچتے ہو، literally I am totally amazed. بہت خوب، بہت اچھا، جتنی بھی تعریف کرو اتنی کم ہے۔ اور same holds good for the boys. بہت اچھے آپ لوگوں نے کیا ہے۔ میں یہاں پہ، ہمارے پاس پنجگور کے بھی پارٹیسپینٹس تھے، ہمارے پاس جو ہے پارٹیسپینٹس تھے گوادر کے بھی، پسنی کے بھی تھے ہمارے پاس۔ تو میں اپنے ایکسپریشنز بیان نہیں کر سکتا۔ میں اتنا ایکسپیکٹ نہیں کر رہا تھا کہ اتنی میسیو پارٹیسپیشن ہوگی اور اتنی دلجوئی کے ساتھ، اتنی لگن کے ساتھ یہ پارٹیسپیشن آپ کی طرف سے ہوگی۔ میں امید کرتا ہوں کہ ہماری سوسائٹی اسی طرح پلتی پھولتی رہے گی اور اس طرح کے ایک اپرچونٹی میں انشاءاللہ العزیز اور دوں گا اپنے اسٹوڈنٹس کو اور اپنے بچوں کو۔ اور انشاءاللہ فروری میں ہم ایک لٹریری فیسٹیول کر رہے ہیں اور اس میں بھی اپنے بچوں کو، اپنی بہنوں کو، چھوٹے بچوں کو، سب کو جو ہے، ہم انشاءاللہ اس کو بھی پارٹیسپیشن کے لیے موقع دیں گے۔ اور کیچ کے اور جتنے بھی ہماری عوام ہے، مکران ڈویژن کے جتنے بھی ہمارے بڑے اسپیکرز ہیں، عطا شاد فیسٹیول کے نام سے انشاءاللہ ہمارا پلان ہے فروری میں کرنے کا۔ تو اس میں وہ لٹریری فیسٹیول ہوگا، جس میں بکس بھی ہوں گی، پینل ڈسکشنز بھی ہوں گی اور بہت ساری چیزیں ہوں گی انشاءاللہ۔ 2 یا 3 دن کا وی آر پلاننگ۔ تو فروری میں انشاءاللہ وہ تحفہ ہم کیچ کی عوام کو دیں گے اور اس میں بھی انشاءاللہ ہم پارٹیسپیٹ کریں گے۔ جو فنون لطیفہ کے ساتھ جن جن کا بھی واسطہ ہے، وہ سارے کے سارے یہاں پہ پارٹیسپیٹ کریں گے۔ ایک دفعہ پھر میں سب کو اپریشیٹ کرتا ہوں، تمام کے تمام جتنے بھی بچے تھے، لٹرلی آپ نے ڈسٹرکٹ ایڈمنسٹریشن کے دل جیت لیے ہیں۔ جس خوبصورتی سے آپ لوگوں نے کام کیا ہے، جتنی تعریف کروں وہ سارے کے سارے کم ہے۔ پہ نوکتریں ہالانی واسطہ بلیدہ زامران یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے اور گھنٹی ءِ بٹن ءَ الم بجنے۔